تمام کلیں بلوچ برازاں را مئے طرفش، چینل سرائیکستان ٹی وی طرفش گزارشیں، شوا بیائے ایزاں تفریحی مقام سرا، آئیں بعد بلوچی ثقافت را اجاگر۔ السلام علیکم ناظرین، میں ہاں جناب تہاݙی میزبان کائنات ملک، اور اڄ اساں بڑا خوبصورت تساں ماحول ݙیہدے پیو، یقیناً خوش وی تھیندے پیو سو، کیوں جو اے ماحول ہے پیور بلوچ آ۔ جی جناب، بلوچ ساݙا ثقافت ہے، ساݙی روایت ہے، اور بلوچ کلچر جیڑھا ہے دنیا بھر دے وچ پسند کیتا ویندے۔ تے جناب، اڄ اساں اتھاں موجود ہیسے خوبصورت مقام، بلوچیں دا فورٹ منرو، ساݙا فورٹ منرو، تہاݙا فورٹ منرو۔ جناب، اتھاں خوبصورت ساݙے نال ہوسٹ وی موجود ٻیٹھن، سانول انہاں دا ناں ہے جناب، اور انہاں نال وی اڄ کریسوں اساں گپ شپ، اور نال نال تہاݙے نال پروگرام وی ہوسٹ کریسوں۔ تے اتھاں ساݙے بلوچ بھرا وی ودے، اساں انہاں نال وی گپ شپ کریسوں جناب، کہ سب کوں اے ݙسیندے ونڄوں کہ جناب ساݙے کلچر جیڑھا کہ ختم تھیندا ویندے، بالکل نہ ہووݨ دے برابر رہ ڳئے۔ جدید دور آوݨ دے نال نال جیڑھے ساݙے قدیمی ثقافتی ہن چیزاں، او مکدیاں ویندن۔ تے میرے سامݨے تساں خوبصورت چکی ݙیہدے پیو سو، جیڑھے سارے بزرگ ہوندے ہن، خواتین ہوندے ہن، ایں چکی دے اتے جناب داݨے پیندیاں ہن، آٹا پیندیاں ہن جناب، اور دال پیندیاں ہن، دلیا پیندیاں ہن، ٻہوں ڈھیر سارے ایندے اتے کم تھیندے ہن، جیڑھا کہ جدید دور آوݨ دے نال اے چیزاں ختم تھیوݨ ڳئن اور اوندی جا تے فیکٹریاں آ ڳئن، ملاں آ ڳئن۔ جناب سانول ساݙے نال موجود ٻیٹھن تے جناب سانول کوں پچھسوں کہ تساں ٻہوں خوبصورت جیڑھا نا تساں پاتا ہوا ہے، خوبصورت پٹکا اور بالکل پیور بلوچ لڳدے پئے ہو، تساݙا تعلق کتھوں ہے؟ ٻہوں مہربانی کائنات صاحبہ، میں بیسک صادق آباد توں ہاں، بلوچ برادری نال ساݙا تعلق ہے۔ کیڑھی بلوچ برادری؟ دشتی بلوچ۔ اچھا، دشتی۔ جی، دشتی بلوچ نال۔ بلوچی ساݙی ثقافت ہے، پڳ، بلوچی جاکٹ، لمبے گھیرے والی سلوار، اوں توں بعد اے جیڑھیاں چیزاں تساݙے سامݨے ہن۔ اے بلوچ کلچر ڈے they حوالے نال 2 مارچ کوں ساݙا بلوچی کلچر ڈے منایا ویندے۔ اوندے نال نال تفریحی مقامات تے وی ایں شے کوں اجاگر کیتا ویندے۔ اڄ میں تہاݙے چینل دے توسط نال تمام بلوچ بھراویں کوں جیڑھے، اے بلوچ بھراویں کوں ریکویسٹ کریساں کہ اتھاں آون۔ ٻہوں سوہݨا ماحول ہے، ٻہوں ٹھڈا ماحول ہے۔ تے تہاݙے چینل دے توسط نال اتھوں دی انتظامیہ کوں وی میں ہک اپیل کریساں کہ اتھوں دی جیڑھی اناری تک رستہ ویندے فورٹ منرو سٹی توں، کیونکہ ٻہوں ناقص ہے، کافی ایکسیڈنٹ دا خدشہ ہوندے اور کافی نقصانات ہن، اینکوں وی ٹھیک کیتا ونڄے۔ نال بلوچی بھراویں کوں میں ہک بلوچی چ ریکویسٹ کریساں کہ ضرور آون اتھاں۔ تمام کلیں بلوچ برازاں را مئے طرفش، چینل سرائیکستان ٹی وی طرفش گزارشیں، شوا بیائے ایزاں تفریحی مقام سرا، آئیں بعد بلوچی ثقافت را اجاگر کنے۔ باز مہربانی۔ جناب، تساں ݙیہدے پیو ساݙے ارد گرد بڑی خوبصورت ہے۔ سانول، تساں اے ݙیہدے پیو نا کہ خاتون ٻیٹھی ہے اور ساݙا جیڑھا ثقافتی رنگ ہے، ایندے نظر آندا پیا۔ ایویں تہاݙے نال پروں ساݙا بزرگ دی ہک ثقافت تہاݙے نظر آندی پئی ہوسی۔ ہاں۔ بلوچی پشک۔ اچھا۔ بلوچی پشک سݙیندن، معنی اینکوں ڈریس کوں۔ ٹھیک ہے۔ بلوچی دے وچ پشک۔ ہاں، اینکوں پشک سݙیندن۔ ٹھیک ہے۔ اے اوں توں بعد اے بزرگ نے اینکوں پڳ، پٹکا۔ ہاں، پٹکا۔ پٹکا، جاکٹ۔ ٹھیک۔ بلوچی ثقافت ہے۔ اشی، اینکوں آکھدن جتھر۔ جتھر۔ جتھر بلوچی دے وچ۔ بلوچی چ اینکوں جتھر۔ چکی آکھیا ویندے، بالکل۔ نال اینکوں سرائیکی چ گڑا آکھیا ویندے، بلوچی چ دلو آکھدن۔ دلا آکھدن۔ جی، جی۔ جی، بالکل۔ اچھا، تساں اے ݙیہدے پیو خوبصورت جیڑھی ساݙے پچھوں اے خوبصورت، اینکوں اساں جھونپڑی تاں سرائیکی چ وی آکھسوں، اردو چ آکھسوں، بلوچی چ اینکوں کیا آہدن؟ اینکوں بلوچی چھپر آکھدن۔ چھپر۔ جی، جی، چھپر آہدن اینکوں۔ چھپر آہدن اینکوں۔ اوں توں علاوہ میں اتھوں دی انتظامیہ کوں تہاݙے چینل نال دوبارہ ریکویسٹ کریساں کہ اے جیڑھا ماحول ہے، اے پاکستان دی شان ہے۔ اے چار صوبیں دی پہچان ہے، بلوچستان دی ثقافت کوں اجاگر کریندے۔ انتظامیہ کوں میں ریکویسٹ کریساں کہ ایں ماحول کوں سیٹ اپ کرݨ واسطے تھوڑا اتھوں دے لوکیں نال، اتھوں دے جیڑھے اونر ہن، انہاں نال تعاون کیتا ونڄے، تاکہ ایں شے کوں مزید اچھے طریقے نال پیش کیتا ونڄے اپݨے وسیب وچ، اپݨے علاقے وچ۔ اچھا، ݙیکھو، ماشاءاللہ، اتھاں اساں جیڑھے اندوں ݙیہدوں پورے فورٹ منرو کوں، اتھاں ماشاءاللہ سیاح ٻہوں آندے ہن، مطلب لاہور توں لوگ آندے ہن، اتھاں پورے پنجاب توں لوگ آندے ہن، ایون کہ سندھ دے وی۔ جی ناظرین، تساں جیویں ݙیہدے پئے وے، اتھاں بلوچ کلچر دا خوبصورت نظارہ ہے اور دور دور توں سیاح پورے پاکستان توں اتھاں آندے ہن اور اتھاں آ تے محظوظ تھیندے ہن، خصوصاً اگست دے موسم وچ اور ٹھڈا موسم ہوندے، گرمی چوں لوگ نکل تے ٹھڈے مقام تے آندے ہن۔ تے سانول خان کوں پچھسوں جناب، تساں وی ایں حوالے نال آئے ودو، کوئی پیغام ݙیسو کہ ساݙے علاقے، ہیں علاقے کوں کیویں ڈیولپ کیتا ونڄے، جیویں لوگ اسلام آباد، مری یا او ٹرائبل، او وی انہاں دے شمالی علاقہ جات کوں ڈیولپ کر ݙتا ڳئے، حکومت اتھاں کیوں نہیں توجہ ݙیندی؟ بالکل جی، افسوس دی ڳالھ ہے کہ پچھلے حکومتاں، ایں علاقے واسطے کجھ شے نہیں کیتا۔ حالیہ حکومت کیونکہ اقتدار اچ بلوچ برادری ہے، عثمان بزدار صاحب ہن، ڈپٹی سپیکر ہن، اپݨا مزاری صاحبان ہن، انہاں کوں اے شے کوں کرݨا چاہیدا ہے، کیونکہ جنوبی پنجاب دا ایویں سمجھو کہ دل ہے، ݙوجھا مری آکھ سڳدے ہیں اساں ایکوں۔ تے امید ہے، عمران خان توں امید ہے، عثمان بزدار صاحب توں کہ او ایں علاقے واسطے کجھ نہ کجھ ضرور کریسن انشاءاللہ۔ ٻہوں مہربانی۔ کائنات ملک کوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔ Madam, link.